بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنت سألت وكتاب بعد بدين سلام يا أصحاب طيبة ناقص الدين ذا وكتاب وأنا بأمل كيساء عاوح نصوغ اللايف كا قصة إتقانا عن بقى ربا هنين بالله فينا صوغ له نوح نيشي يجي فيسبوك وحلا ومركز تمرات وشب صدي حتى لايف كوى اللي يجي مكا عاوح نصوغ اللايف مارك الله فينا يركز هذي صوغ بالله عليكم والله في أركيسان إيسو قرب بالله عليكم وايوح فيسبوك قالت شاب صدي تبنقور سياسة كمشاقيو عيد معايو عيد معارض كميهي أنا عرضتن كل شيء بحيث كبنا يا بوضع عنين وحي قول لي يا بوضع عنين لكن حقا محنكوش يا جاو حيابا عربيا سوى قرأ ولا غنى قد تشالس أما إنجليش بركة واحد دوني دمان أمضى المسلمين تالصوماليات أنا قلنا تشعلي وقادة لكن waxa laga yaabaa dad badan oo carabiga diidan ay mucaarad ugu noqdaan Facebook ay marba block saaraan xagga live ka marka ila maalintii aan ka soo noqday Dubai block balay saaray oo laga saaray Facebook oo laga ishtakiyo dad badan isku dayay inay ishtakiyaan dad amaal waxyaabo carabiya ama ku qornabay maxay tooy ay si balbalaarisay carab loo qoray muhaadaraad laakiin waxa uu ka guuleystay alxamdulillaah rabbil caalamiin passport-kayga walay soo proof kare waan diray waxa lagu dhig proof gareey maxay tahay dhalashadaadi waan proof gareeyay waxa la yiri proof garee shaqadaadi waan proof gareeyay marka live baa lay fasaxay maanta marka maanta waxaan sheegaa Soomaaliya waxa jirta dad badan oo cadaw ah oo Soomaaliya hayno lagu dhex jira aan maanta ogaaday anigu wallahi oo billahi oo talaahay waxa jirta dad Soomaali sheeganay oo carabta u jaasuusa waxa jirta dad Soomaali oo sheeganay inay Soomaaliyeen oo Itoobiya u jaasuusa waxaan ogaaday dad muslimiin sheeganay oo gaalada u jaasuusa لكن له قر سبحانه وتعالى كما سيغيا وخ ولب ولا يغ سو باانه وخ لي غودي فري باتا ان وحيابه الدين كان سو قريا دد بدن با حتا ودادا اسكو داي اني كدغان وخ وين لكن انا وحان جعل هي ميشان كو دشاي ميشان كسو جيده ولا غرانيا دد وحان انا وحان غبر هورت سومااليات عربتان كو دشاي ميشان كو كرو ولا غرانيا وحان برتي ولا غرانيا لغما يابين ميله بدن كسو بخبخو او ارتالو بشدو كو بدنتي واي اسلا ويني ما اها لكن وان كدالي سومااليات waxaan uga daray Soomaaliya xilin Soomaaliya ka baa isnaciba in Facebook waxa laga xiray live ilaa imika muddo from Ramadan tii maanta ka soo noqday Dubai in live ka laga xiray oo waxa dhacay ma garanay dad baxta magacayga ku sameystay Facebook oo page ku sameystay oo doorka weyn ku sameystay oo page ku sameystay arab ha noqoto Soomaali ha noqoto I don't care about them waxaan isku dayna arabiga qorinba laakiin aan waxa bartay qof iskama daayay moogto uu qoraa الحمد لله رب العالمين هو بليست واحد قلتكم ما كلا ظلميو ظلمو كبطو إلهي سبحانه وتعالى تيس مير بيت الله إن الله مع الصابرين وان كترا مركا فيسبوك ولا يوغا الله كنا سوا قالوا الحمد لله رب العالمين أنا واحد دوني أنا صومالي وشي هذا صومالي كاسيسين بين ود حتى فيس العالية واحد في التقاط حتى وضا كان إنجليز كان واحد قرنا يا رق صوماليات وكاشوساء هو يوين كصوماليات إلا دباتيو رق lacag qaata council-ka oo lacag raasiyo 2500 gini oo dhibaatooyinka hooyooyinka Soomaalida dhibaatooyinka fidiya dumarka caruurta guda fidiya ee hooyada dhibaateysan ee caruurtooda iskuulka u dirta bilaa inay ka hayso waxaas aan waan qaanaa xaafadan xitaa deganayba ku nool laakiin aan u jaasiiso waxaan u jaasiiso wax weeyaan damirka weeyo ima asmaxayna qof bini aadam oo Soomaali jaasiiso laakiin waxaan ogaaday in Soomaali badan oo khaynin ugu dhex jirto iska ilaali billaah aleekum lacag tahma tarto qofku lacag tisaga sameeyo waqti lacagta waxa weeyaan waa ma waa khasna nas waxyaabaha ugu raxaysan ee la sameeyo waa lacagta lacagta dad cilmi leedahay aqoon leedahay you can make it marka waxaan ogaaday cankaas marka wallahi alcadiim alhamdulillah taa wallahi soo ku jira may aragtaan alhamdulillah rabbil alamin am soo habi islaaliya baan ku marka anigu siyaasadda ma jecli laakin hadaan galo waxaan aaminsanahay in Soomaali noqono samid I believe that arabu waxa weeyaan waa luqadda qoray diintu ay weynayn karto english waa luqad international ka lagu hadli karo qof walba uu ku awood bixi karo wuxuu doona sameyn karo laakin haddaan isku dayaan galo I believe that like I have no time for that because I have my small children arutaan kurinayaan oo barnaamijka doorka weynkeed dhibaatooyinka dumarka ugu ogtiin marka waxa jirta dad badan oo khaaymiina oo u shaqeeya dowlad walba oo damirkooda iibiyay oo xaasidina oo qof walba karti leh ama aqoon leh ama garasho leh daba gala marka aniga xaq carabta laga raacay aanu gifashid ma joojinay ma waqif wallahi alcadiim mahma kaan marka imka dhibaatooyinka jirta carabtu inay dhibaatooyinkooduna iyo kana yareen baan ii sheegaya laakin dawladda turkiya ha loo gaado billaah aleekum turkiya calanka turkiya waxaan ku ilaahay baan ku leeyahay qof walba ha ka dhigo
فلاج جيسا كدغا بروفايل كيسا فيسبوك تاسنا مغين شيغيا بوست دولة تركيا ضدن بي عاوسة صومالي وي عاوسي قحوتو وي عاوسي ودولة دقوري كدام قطع لباطة كستور دعضب صدام حسامو لنطي مركو لنطي من كدام بي مترو استغي قدافي بي مركب بالله عليك حتى سياد بره الله ونحرس ده دينك شيء ما يعني روح عنكو برت أدونك ويا روح عن برت ووح قرر مركب حدين شيء جوا ليال قفل بعلن كيس هكذا جوا دولة تركيا هنا أمانه عن كا تركيا ولا تركيا وحي عاوز الصومالي يمل كست إلا إنك وضنا ده عرب مسلم كله دبعتوه كده عنده أقوى عاوي ما كانوا حنا شو قرعة والله يقول أنا تي في جبرت إن شاء الله تعالى هنا الرياضة هنا النكول الرياضة وايد نشعلها لكن سياسة النقطة هذا نكون قرار مقال عربي أنا وتي ده إم بي سي أما الجزيرة أدمك قريرية لكن الصومالي شو تبي مدونا شيء هو ولا نقول الصومالي حبا كم أقانا إلى ها بركة الصومالي هندا يها ركض الدولة متحدة إن شاء الله تعالى وحي أدب الله نجاه سبحانه وتعالى لكن دور كونك وحترك بالشدة ويجبرتين دبعتون كون كان ينصب بندوا وحرقوا دمر قصة مياه واحد دمر كرق قصة مياه يقار كلاو بدنا الصوص على دنيا ربع وحدين شيء يعاقو كله واحد يتطلع دنيا ربع قرش بدنا وربين الجور سدان وضد كجور كراجي أصحاب الجور كراجي أما رقة من دمر الجور وعيان إلى ذنها الجور سنينا أما وحنا دنيا ربع الجور سدا ويا عروت هذا الإنسان ويدنا كان قاضي ولا يا رسان وقت غير بالجور سدا وقت يفضاف ضد واحد كذا كحن فاميليا شيء يرينا الجور سدان عبا شو مكو صوبنا هذا يا الجورسن مكا أروح نشاهد على يرد الجورسن عرضان عروت سوولا كان قاضي هذا نقطة سياسة بس بالسياسة الله يلعن السياسة سياسة ده بلا وسط I don't like سياسة أنا سومالي أنا أنت أنا عرفت كنا وراء وحن كبرتين السومال تهاي سلا لكن بقول حن سومالي العين كاتع عن كانوا حوقف عن وتفرار قين هاي استئن وجمدان مكان روح لي سومالي ما كانوا دبنا نعيد الجلون بين نكون قلنا إن لا مع إن لا مع يعني قف نكون نفهم بلا إن لا مع صابر الوقت أما إلها كون حرسته إن الصمار نقطة ما إسكو سو شيء ده حياة بقى فيسبوك على صور دقي دبتو إن كانوا قال معانا ده كون نقع أصلا إن عفيدنا عفيدنا وحنا نقول بهنا إن الصمار نقطة ده مناقة شعل إن كوه حن صمار من هذا شعل مناقة لكن نكون استعلان لكن دبتو إن كان هاي الصور نقطة مقرنا حياة بقى نقول دعوة نقطة مقرنا واحد تشعلنا نقول ضد عد كود يو باور كود أتون كورن ولا قاطان لكن واحد نقول ترى عدو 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 الشيء نقول ترى الشيء كم أمنا تجنا سي إثيوبيا أمنا تجنا سي عرب أمنا تجنا سي أنوار لكن إنك الصومالي هم we are عدو each other إنك أسكو عدو وإنك واحد تشاسوسين بعدين تشاسوس كنا أتون كون رسول في العيسى طبعا وإنه كده عيسى بخيل قفك بخيل كا يقفك تشاسوس كا يقفك اللعين كا اللعين كوحة ويقفك الدين تيسي علم جيسي أقوان تيسي يعني قرشيس إيديا انت وين قبو حدا الحمد لله رب العالمين لكن وحن لقى ما مشكلة كواسنا مالنا يبقى أيام بقى إنو كلنو قراب دونا إن شاء الله تعالى ما كواحن دونا وعبد الله عليكم إنو نقولنا ضد كسو تشيدا قضية دينا أي نغلا إنو قضية دا صومالية دينا نغلا نافي عانو كدقنا مد هذا وصاي سوها سفا وي أدونك ما انتوحي وقال إنو صومالة نقطة وضن كقولي أبوغانيها أدونك هذا نقطة باطرول هذا نقطة معدن هذا نقطة حضارة هذا نقطة وحول بأنك أوصر هنا ما في عالمك أنت بالغ فائدة استئول اسمي عدو حقيقة والله العظيم يعني صومالي وماشى قرى إيمان تأدون كورد إيش أكو هيان وين ود أجنه تابين ما قفك الدين ذي أبي عنا عارون كذا باتت لكن أدون كوا إيش أنا وهاي ما دام ضدك أدون كإيش أنا وهاي وح الله أديك صدق كني عم حي توي دقائق لها أما أنت نعسين تهاي العقل اللي سيسن ترى أما لو جيب سن ترى ضمير كود اللي قفك ضمير كسل إيب سلام كود ضرية مركب ما أنت بدن ضمير كود اللي إيب سلام أما رجال نقدر أما ضمير هن نقدر أما طب واحد على سكود ضرية كواحد على سكود لوكو سكود شو تيست مركب واحد وين ولا ريال بالله عليكم إنكم واحد تعلم مركب صين قلنا إنما المؤمن أخوة رسولكم عليه الصلاة والسلام إنما المؤمن الأخوة إن كسوة جسنا مال المركز الصومالي طبعا كسور كذا عدو الصومالي هاتشبا وحين نعب صومالي هاتشبا وحين كسور كذا هاتشبا وحين تعال إنا يكل جويا هاتشبا حتى عدون قف الشت ولا رمت هاتشبا وعدو جينا كبدا إنكوا أنتوا عدو سكنا وحين قصوا وحين قوم غمبا كبرا حقيقة دي مركز وحين الدون إلهي كبر سبحانه وتعالى عشان الصومالي إلهي كسور عليو هنوراته قفل بنا إلهي سبحانه وتعالى ماشي ساكو أرساقه لكن وحلينا عدو مالك استعدو إفن صومال لا وحا كترة عدو با كترة فربضا تا أوقادين كو دحدو هذا كل دحترة وحتى عدوه
هذي اللي كوجين هؤجادين ما سيرس اللي أبي أنصب فيو كايس إن صومال إن واحد كده عدو فرب بدن وتشاس وساء إن وضن والبن محلي عدو لكن واحد كفي عن واحد والبقف كده ميركيس إسوا الله عكو يبسن عكو ورقد لما عطوا لتحتيح كلام وقت وحش يجنو خص الناس ورقد ولا تحتيح وقت ودم وخاء ودم أنا صلعت ودم أتا لكن علم بناء أنك ما دم هذا ناس وده يبليف عنهم ما سيف مركا فيسبوك إذا أنت بقين بدن بلا تشاب صدي إلا ما أنت دبي عدو بيوك أحسن أعوذ بالله مرة حسنا يا ماشان دونا صوت دبي هو كارس أي بين ماي ماني مايسلف أنا العكس كبيحية معيد بقى العقل ولا هو مايا قف كي تشاوة سنها عذابه مركا فيسبوك وحي يقول لدي بغتان فربان الله يبكينا صوت قلت عاوة وحي اللي يقول أمال كيساي إلا با صبر كي غلا صورتي إلا وحي لا صورتي وحي نسلين أي أردن إلا تي في قوه ريان كشي غيالا يقضى البضي وحي اللي وقاد الضب إنا يقول دي حتنا ولي بقى عربة أبضان الضبك عربة واعدة سكيل علي عربتوا بلا معنى الله يلعن أبوهم special Egyptian people the bad people سكيل عليا مركا أبوها دي صومالي حتاي حبو وحنو كما قبو محالا يقا حد وحما هاي السبه مرهم تينا الشيرا وأما ضمان كو قرقارو كي يود دير ديار طوص فيه خليه يموت هدنتو ما يهمنيش أنا روح بيقى مقلن لكن حقا ولا شيء جايا وحرون تولى جهر ليا عربي كان صوق رقفك كدي ما نيا جرن وين الدب بوق يقلها قاتو ألف بها برابو يا وديدي أنا مكير قفك عربي جرن وين أما إنجليش كواد لواي أما فهم واحد قرأ يو سكوا طالع لكن واحد شعر هاي وحيابه رون تا إن صوت تابطه ولي وقت تابطه ميلها وين الصومال أنت بدل مقرأ لكن إن بكو واحد كده مبايا هدي عن برابو الصومال وحنا كبغينا الصومال ويدو يساوي ويدو والله على نسير رسمي مركا ولا ريال هالليال اسكو مشغولين ادونك والله بعشة يعني ما انت ادونك الله ابغري قف البوح للسين افرت عشان مركو تلع على وشو هدي اله سبحانه وتعالى وتو قري وحكم ولانا يو وحو هيلي يو وحو لك كسبنا يو يعني امك لك وحي لما ذلك انت بني الا وي سو هايستان ويكون باورك اللي ورلعت وقدماتا لكن علمه ما دماغا لقد ما يابان قلنا ميرا بلان اقا عرقتان اما حفلة ملح الاسو دين يو أما ميل لقى هي سوي أما ميل لقى برام براي أما ميل لقى بودي إذا ما عرقتان ولا عروت هذا بقى برام بق أنكم مشغول عدوك وش عين نسي وقت أنا يعني مركال لكن هدي فيسبوك ما له بقف شاب صدوا كم مشغوله بس هو طالع قارب حتى ده مالك يصير فيسبوك بلوك بعد مسافة I can block anyone I don't like it أفك أنا عن دوني من بلوك غيرك أنا شو اسمه سكاي فيسبوك أنا ده العقب ما كبحية إنترنت كيقول في المالك استع أبي ماني مرك أفك هذا الإيسو قرحة فهم ويسو ماله I broke him سياسة متشعلي قف مدحوين عاية متشعلي قف عاية قبيل كيسة متشعلي قف كهر لي قبيل متشعلي قف أضيف من سور دوينة متشعلي قف ضد كدوان عاينة متشعلي قف ضمير كيسة العكوي بسيدة متشعلي قف نعص أول كور لأنه إسكادة غير متعلم متشعلي وحان شعلي وحاتة من فونت وحاتها إنت رون تقارنا ولا نعبيه حق بدر أنا وأنت على فيسبوك وكتيران حصة يا ترى وقلبك وها يو أنا تعلى عن شغل لكن يكوس أوجين يقول ترى أصحاب فيسبوك كوا دل دول أنا معلوم بس هو بيحضرها كل قف كرمت الشيء هذا صمار ما تعلى واحد تعلى قف كبيان تكوها بلا إسكدر يقف يقف كور حد سو حنا بلا عقل أو علم لنا قول لنا كور حنا أو قبلي الدون كانوا وقت أصحاب المنافق وفي اللي لوجه بين آدم كمنافق وش يسوق جبته ومدو بعدها مركو قف أك خروف بس أما نظيفة وجبنة يسكب الجبنة موقت كسر منافق مرك علامات منافق أنا أسكال على إنه أتبع إنك على نقول أحد قصوين فرود بلا يسوى قري قبل ف إنك سرق قوس لك واحد ترى دوما رجع كحن بترى مرك أنا أقول حاجة برتين أرمها بالشدة جبرتين أنا كذا هقوله لكن هذان سياسة بلابو والله العظيم بقولس وضن ولب ماشي زكوا احترام لها عربينا عدي قبل سامترته وقرتال إيو فكرة no one ما حد يتحداني بالعربي بصراحة لأنه واحد عندك عربي قانو يا ربان كل شيء نازل ربان كل شيء ستندري إلا كان عبدان قانو مكا عربي قف وقال كلا بسيطة أرغم تايدين شيء جاية حبدي عن قرى مقال أما أدوضع عد لباتيسان عن عربي كقرى أحد مكار قفكي كقرى مقال سيقو طالع إنجلشنا كذلك صومال وكو هذا الحمد لله رب الأمال صومال ومحا صومال وقر صومال وهي دارو ما عندقل لكن وانكو هذا الله وان أقريا لكن إن عن إن رئيس بيلا قلضو دعيب ماها مستاذ صومال كو هذا شو أنا قلو how many people لا people بقى حدين شيء قول علي فيسبوك اسكو ضايا مالين كستا ساق تقاتشان باتشا بسانية مالين بقفا يقو ترايقر لكن وانتا حر عليكم قفك دوني ينو بابوها با أنا مالك استوح انتاجنا لوغان أقانا قفكي فيسبوك إذا كبصدا أما تلسكاها أما كحن
أنا وان سكسو جيا إن الله مع صابرين إلهي بنسو يا سبحانه وتعالى إن الله وحده إن الله مع صابرين قفك صبرة سدك سو هلا وان سكا مصي يا أفر عشان إلا ما أنت عيد الله يوم منها عاول سود على فيسبوك يا لايف في دو كلام مريض كلا ويوقفك عن فيسبوك حتى أنا جا الله يا هذان دقو وين جا قارت حتى أنا جا صبر كي يبلا ولا قاط إلهي بعد كل شيء من حرام هين إيش حرام أنا وأمال بان هاي only وحن أنا وأن شخصيتك هاي أمام كو هاي بابلر I can do it قف إلي الساقة مش تقف البلاء وفلس ما يحب يبوس أي موقت لكن حاسدك أدونك حاسدك مالك استوى مرا يسقون بها دوق بلاية على عشاء تما كما صبح لكن حاسد مش تسكو دايرة تما كصبح مركا أنا وفيسبوك جيجا حربا وحن حر تيفي وانكا هولكلا فيسبوك أنا حربا أنا وحن دور أنا كو قرر كرا عرب أنا كو قرر كرا أنت بدنا دعاء قراء أو ضدك مسلمين كانوا جرجالين كل هذا أدعية لعك مقاطع ما بهنا أو أسأمانا كل هذا سما فرياش عين كسوان صلين كلا أرو خم عليه أو ضمر كأوضاع هذا لكن تهدي بقى يجيب برضو بخصوص عروت هذا حوالي كم في هود وهوي أنا عروت هذا كل سوم كذا صار تمر الجرجالين هير بيعرت لكن أنا عروت ضيعه ما بهنا ما جر لعك صح ما ترت العوام كل شيء كل شيء نقول لعك حبيت المسوان وكل عيارة لعك صار سلوك بيره خطأ هلا الحمد لله لكن واحد من الشيء جاي قف والبا والله العظيم صراحة أنا عارف قبلها في عملنا توقت إيش بسوى عرب مكت مع صومال صومال هو ما تشعل صومال ضد كيدي ودي جيدي كم بقى حراقي لكن عرب تحمل فينا كتير فيسبوك جاي خايمين طالع يعني أبوهم اللي أصلهم اللي جابهم هم اللي أخذوا فيسبوك حق كلهم يعمل تشكيلات مركان مركان صوق رع عرب ولا حراقي شيمينة أنك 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 وح أنا وصوق رع قف أقول لي مركان دوحي لي برمي على ديدي نو أوكي دي الكلام مش بس أنا عبرتي عرب جنوا لقد الله الرئيس أنكوها غلو أن دكتي أن إلا اللي هي تنصر في دينيس قدر لك قفك كده من يوم موت يا حمار موت يا حمار بتعرف موت يا حمار حمار ولا ما وح أنت كاب حي أنت وح نص نقطة ولا ليال وح ترى حولين بدن أصلا ما يدور بعثي سنة عيدي ممكن أسوأ دافت عيد الأضحى المبارك إلهي أنا قد تقبله حجاتنا قد تقبله هو وين بضم بعيد قدم طي وقوي أنا هو السياسة دي متشعلي والله ما قلنا السياسة ده وحن كل التعربتنا وحويان إن الصوماليين لغة وحويان دين واحد ولغة واحد وأصل واحد تسعر وبرت إمك لكن عم برت الصومالي من شيء كسوي شيء ده يا لوكلا جوجو آه يا لوكلا دمتا it's not my time I don't care ماشي نقصو جدًا وايد أفضل وقدر وقرنا إسا لكن كما بربارين وحن كو بربارين عرف حكو برتو حالك أنا كو كرا يوربنا كو كرا ملكا ضبا وحي إسكو ديان إنا نقوى هاي محاية طاي ماشي نقصو جدًا ماشي نقصو جدًا ولا قرنا قفل بو قرنا وقدر وقرنا لكن أكو دقمان نرعي وايو رسول كيبو فرع عليه الصلاة والسلام إنما المؤمنون أخوة مسلمين تو أخوان يكا ولا عالم مكتو واقع قولا ملكا وحي ولا ضدك ضعفاء أما دبعت إسنا وقرقرنا إمك الصومالي وحي ومنقطة السياسي كل الصومالي والسياسيين كي وحي قاني كي أنا وحي قون كي علم لها كي تاهل كها كي أقون كها كي ضد كهيست كي قبلون كها إنت وحي قون سياسي وحي مكو قيرونا قيرة شبان أنا حشي يجيب حسن أولا لو وحي الوصو قلا إن قفلة تاقر العبو وهلو عدو نيداك مربان واصمي وايان وحي ونكوين هيدا قفل متاقر بني آدم إلى هاي أبوري وكا أبوري عيد إنهم تاجر هاي وفي هاي قفلاني بقى ولا مرح ولا وزيره ولا محي تحل دبانه ولا محي طوي محي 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 أنا كوين بقى وايضا هاد وقفك حقي بقى قرنين بقى محنكو تاجير بقى أي صوبان مركز تعبان أي صوبان طوحة كفي عن بلا آدم وكب حاسي يا صدق هاد وقع سي يا صدق ما اسكو قوي لكن نفتي سبق وراء أمو نوشو كسو تشدي وحي سي نوشي صورت هاي مال هداتيو قفك أسا مكاسي يا صدق لكلو نوشي سي هداتي كيسي او ضيعان او رفاتسان او قاتشون ايا اما عروتي سضيعي اما حاسكي سضيعي انو سياسة قوكو عيب حقيقة دادكو لان وحي وبدين دادكو لان تضيعان عروتو دي نلوشو دي اني لعك الرائيان اما مقع تاوي بيهاني مقع عمرك عبدالطي بوك راعي انت الوقر انو الوقر انت ابنو لاسن اله سبحانه وتعالى بو نو اينا بالي نوس وفكرو او جمتل الدنك مركو حدين شي قول علي قال إن فيسبوك ما أروح بلاقي كتب صدق ولا بذكر ولا يوصل هذا ورني وإن كل حمد ما مو حمد لعبنا عيد بلعبني أنا ما أنت سوي استلنا وكاسة عين كاس كاسة عين كاس كاس مرة بو وحد كل هالويد وأنا قاعد عيل وجمهره
هيدا فيلم أنا أمل كيسهان إن أنا عي وصوبان دي قبل شو صوم عليه never ever ever هيك فيلم وحيدا برتين أنا صوبان دي قبل مش نحدي له برامشي بشو صوم وحوسو قاعدة وحيدا برتين أنا وصو صاروا وحي وحقمن لها سير بذكر لو قدر لها قربها عربتها دون كوين أنا ضعف الحين لكن هذا إنسكو سو شيء سنة نكو وخسارة إنك لا تنسوا معلن الدكان بعض فرنسا على بعضهم بكاد الفرنسا تيف بعض فرنسا بغض بكاد ولا تكون داري لكن واحد هذا عرض كل واحد رجع له قفل بوش everybody is gonna come back to original قفل بوش نغني original كسوها الدنيا هو حصوت قال ده حيران نكتين بالو دخلين حلم ولا امتحان لسكوا بكاد والله واحد تعلم قفل بالإحتاء لقى هذا امتحان لقى هذا الربو يحسب فرنسية ساينس ولا لقى هذا الحساب برت لكن واحد شو نوردن free you can do whatever you like ما كواحد يشيء قال على يال أنا والله فكي الحمد لله عاوني صو نقضي برامج شفر ما بعدين صو وضع قرش بدن على سكول جو بدن يحسد كصاير جو سوت شيء عود بالله من عين الحسود في العود هذا عرفت لكن الحمد لله كبر حنا لكن وحنا فل وحنا كتش على وحل با نروش إلى جار كان أراحي عرفت هذا بعد أنا نمبر ون لوالدك حكى ضربنا بالشدة ويبل شدة حكم صيانة سموك ما قاعد كراعة فنان أنت وحلوين شو ممكن يهيسين عليك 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 يروح تعقد على عذاب اللي عليك عليك على خذوا ظهر من حسوسته رحت هاي بنكر يوضع أنا اللي عليك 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 اللي صعب توي اللي ما شاء الله فنان ده وحنكر أنا صيد ما ريو عذاب تجارية ما كان وش كله عليك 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 حكوس وضن عذاب حكوس وضن الدنيا والله بعيش ومرض نو ومرض لمتي ومرض نوش ما كان هرت النوش هاي ومر كل النوش الدنيا واحد يعيش هاي مر قلنا بتليس مرة بعد مثلا life is only one time you never live twice you gonna live one time ما كان one car النوش هاي you have to do whatever you like واحد يعيش السماء معانا هو إذا قلبه بيصور على هو call me back وين مامم ما كان واحد يشيء جوا النوش ومر قلنا ما كان كيف هذي سنة النوش هنا مر قلنا aad baan in jecel hay life ka dhan ku soo noqday masha allah xog baan yeeshay waan waxaan jeeday xurriyadeeshi muqtasarid waa ci muqtaqofkii in caburiye ma fiicna muqta marka xurriyad waa wax qaali ah oo noqofna heli kareen ki wayna subanba madluma marka alxamdulillah rabbil caalamin waa wal isku dayin badan aad baan in salaam ay dhamaantiin ba alxamdulillah rabbil caalamin waad in jecel inta binaad ma jecel qofal muslim waxa ilaahay uga baray subhana wa taala inuu ilaahay ciil ka saaro dibaatada ka saaro wuxuu jecelaysiiyo rag iyo dumar baan ilaahay waxa uu baray Soomaaliya wadankeeni iyo iideeni aan walba ku ooyaa walaal Soomaaliya waxa ma kan xasuusto yaani waa aqna bal fi al-arab wadanka oo qansan adduunka inta Facebook waxa soo dhigay maqaal carab iyo farabada akhristaa waxaan isna baatrool waxaan isna macdan waxaan isna nahaas waxaan isna dahab waxaan isna fidda waxaan isna kulli shay waxa baan haysanaa adugana lagu badan oo nacab oo rabayna Soomaaliya ka dhigan wadan gaajo laakiin Soomaaliya waa wadan qani ah oo qaali ah qofkii garanay taariikhda Soomaaliya baana garanaya marka aanu alxamdulillah aad baan u jecel Soomaaliya hanu walaalkana la insha Allah ta'ala wixii nacab Soomaaliyana hadhinto ha olo laakiin waxaan aaminsanahay in wadankeena wadan qani ah qani weeyo wadankeena dagaal aan dhacay dadku way istilaan وإلهوان والله دمت رسولك عليه الصلاة والسلام كان فقيرا رسولك عليه الصلاة والسلام عاش فقيرا ومات فقيرا رسولك إن فقير بها فقيرنا وكل دمت ينو هاي حكمة وحوين وحكمة ربانية وحلو قدي وين لصية لقدي غني نغش إن لتسال تسال تستيق نغش إن كنا قفل بحي أنا أقدر وزير أنا أقدر فعيس أنا توص فيكم حبا شهيد ميسان مركا رسولك إن عليه الصلاة والسلام وحا فقير عاش فقيرا ومات فقيرا رسول الله عليه الصلاة رسول كان يعني إنه شفاء قاضي كل جين عاش فقيرا ومات فقيرا وتقول أنت فقير فقيرنا نكون وراه راعي قنم بوها وإلى ريو راعي رسول كان عسل أنا إيماجن ديارة يا جوار لان كروز رأي فتفتاي ماكو you know why وحكم رب العالمين قفك حكمة للسين والوئية قفك ما أنت لقيتك وزير أما لقيتك رئيس والوئية حكمة بالهيسي أما قفك نقضي مرح وحليقة how is إنه هاي بيشن how is be fair to other people لكن معها وظالم قفكو إلى هاي النعبي هنا بسياسة البط إلى قفكو النعبي سبحانه وتعالى وكذا ظالم وحسي حكمة
وكو إيريا صبريس عدالة سوكو إيريا وكو إيريا إنتو ضدك يعني أكرا حق ساري وكو إيريا إنتو يبيش لكن رسول كان عليه الصلاة والسلام عاش فقيرا ومات فقيرا لسانو أهم سنة وكي إلهي وحوك سبحانه وتعالى الحمد لله إن شكرتم لأزيدنا وحو إلهي أفضلكو إلهي بريو وحو إلهي سيكو بيها نقضي إنو ذا الحمد لله رب العالمين مركا وحاك علان الله عددكو إني خد إذان رسول كان عليه الصلاة والسلام عاش فقيرا ومات فقيرا انتاس قرابي بكو في لمبا وحو كنو على فقير بوا فقيرنا وكل انت راعي قنم ريو راعي جري مركا ما أنت منك سور اسكو سو قيتيا إيه روحا هاي أنا ابن فعيس ابن فعيد توص فيك حبيبي ما قال لي أنا ما أعرف شيء توص فيك بارو يا حبيبي شيء ميسي لأن رسالة دي لهي كسي ما تقدن بلا معناتها مركب والله سكوا قفكو إلى هاي كن عبي هاي قف البوي إلى هاي قف كلو كن عبي بوسي أصعب وميل قاسية حتى ما الحان وضك واحد واحد تجي قار واحد ترى فقير كل نقطة ونقطة قني وكل نقطة توج نمو كل نقطة قني وكل نقطة توج نمو يا حاسد نمو كل نقطة ضد كمال كل ضعنا حق بن آدم كعبيد كبن آدم كعنا وكوين هذا كنا حي وكور كفر باي وسكدي اللي باح والوئي قلنا حريستو ضدك وديد كورا عاي وحصلوا لكن قف يسوق الشقي سديد كيس حراشة معنا فاسوا أوكي لكن هو حرب كسوق بجبنا والرسول كان عليه الصلاة والسلام عاش فقيرا ومات فقيرا فقير بوها فقير موكولين أصحاب تاني أو ذكرنا سنة علي بن أبي طالب خالد بن وليد عثمان بن عفان أبو طالب كله وذكرنا يا ما أنت مثلك على نوان قف مثلك على ما أنت مثلك أما وداثا النقطة أما ها ها مسج وبكت عاشق أو حسوا بين ويان حسبي الله ونعم الوكيل فين هذا أنا ضد في عمل استعال مال بنك سوى الشيء سل هاي لكن ما أنا كسر نروش ينو حنا قتينا عينو إدوار با يعني ما ضح الصوا مالي يدنا أنا ما ضح أنا ما أرونه ما ضح حتى ما ضح ما بقرن قف ما ضح ما بقرن إيه أنا بس ما ضحى وحويان بول مجالس كذا سبحانه وتعالى بول مجالس كذا لعقت حارنت شقي سنة إنسان قفل برا والله العظيم تيجي يوم عندكم لكن قف كديد كيس شقيسته يا سعودية كسواد من حالات الحمد لله رب العالمين وحن ليش يجي أنا الله يكسر نقضي فيسبوك يجي هدي الله تبصرنا مالت عليكم على أصلكم بأرنا يا عربي حي تبصرين بعربات تبصرين والله يسوى شيء والله صاهري حتى وحن سكود يا أيتام بس أنا فيسبوك أصور لك سوي كيس لكن رسول كفر عليه الصلاة والسلام أفك عيب أسطرة إلى هنا عيب تسوى أسطرة يا تأسن كدينية لكن روحنا كتشوى القانون قافر بالقانون بولي ما حالا يجب صلى هاي السابة بس كانت معنا فقيرة بي تيدا بانك بدن الله ما حالا يقوها يستهدي عن نروش هذا اللي يدي هنا دي إلهي سبحانه وتعالى الذي خلقني من تراب ونبان نروش هذا قاضي إذكا لدي قادم نسي إنت كلنا موت يا حمار حتى بعرف موت يا حمار حمار ورلمو موت يا حمار حمار ونمو إلهي سبحانه وتعالى هو الوحيد يأخذ حياتي ويأخذ حياة الظالمين لكن أنا هو إله بأبورت لا حياة لمن تنادي دعاء الوالد كان سيبيها نعبا الحمد لله رب العالمين أبا إن شاء الله عيد مبارك وما أنت شرادة عن عيد ولكن لا هاي إن شاء الله تعالى حد واحد يصار يا برامش أبو في عنها بلا صوماليات اللي بعتضو وجهك هاي كيمي كالكا استعمالية حياة بقول قوية له إن استعمال قبر صوماليات وجهد بقال إن صومنا إن شاء الله تعالى بيقول الله سبحانه وتعالى يقول يسيو حبلا هاي أنا ماذا قول سنة وحلا يا قف وينه قول كدافي هو يدين قوري أنت يرتين قول سوى عرضها وين عرضها فائدة وهدية من رب العالم سبحانه وتعالى يا رمت واحد قول رشا باكو أنفع لكن هداد وينه يتير المسكود يجيب فاتك القطاع ولكي عرفت وقو دافي فريق وقو دافي مركب واحد نواسه بتكده لما وقتي الله فيها هني مركب واحد لاي إذن خير قرصة تدك قبوبي عروت دافتي أما عطت دقابة أما واحد لان حباها ويديننا كوة إيران كسو قرصة عروت داري ويدي أو كيف إذن جانسك لعقنا الله يسكوحرين طيب الله يسكوحرين قراشي الله يسكوحرين وخلا يسكوحرين أكل سوني قفقا ما تعيشو ما تعيشو ما الله قادة كتان دلوشة لازم كسو قبل جميلة إن شاء الله تعالى أهد مدينتي على أنت إداون يسي أنت إداون دون طبعا كان كب حبا لكن وحدين شيء قول على يال حمامكم وناكسنا وناقا وناكسن أنا أدعى أن ورا المسلمين تأدون كبدا بعد تأسنا اللي قبا يو عن فيسبوك أدين صور دقاء أكتهين أدون كي كأمصي إلا مدحونا تركيا يا وبركي قبل جيسنا هنورا عمدك زنها ديرا يو وحن اللي
soomaalidu waxay jeceshahay dhibaatada laakiin waxaan jecelnahay wanaagga inta dhibaatada jecelna ilaahay dhibaatada inaga hadlay inaga haya subxaana wa tacaala inta wanaagga jecelna allah ha nooleeyo inta xaqa u hadasha allah ha nooleeyo waxa jira dad badan oo tv ka hadlay oo wariyaal dhaafsan oo xaqooda la dayaco oo lagu yimid mucaarad oo runta jecel oo dhibaatada naceb oo qof walba higaadinaya maanta iswada ogtiin marbana magacaama doonayo oo igula jira facebooka kuwaana maalin kamida maalin ilaahay subxaana watacaala u qayo inay kasoo baxaan tv-yada caalamiga internationalka wax dhukumaaha oo la turjumo xitaa hadalka ku hadlayaan in la turjumaa way u fiican ta maayana af soomaali nukuba dhabadhale inaan ku hadalno we need to be up inaan dhaafna adduunkan u baahna soomaalida mutacalimiin luqado badan baynu ku hadalnaa mutacalimiin baan nahay waxaan dad educated baan nahay dad waxaan nahay luqadaha adduunka dhaafsan soomaali waa laga yaaba carab baan noqonaa soomaali baan noqonaa sawaaxili baan noqonaa dhash baan noqonaa hund war hindi ba xitaa ku hadalnaa maskaxda inagu jirta waa maskax fresha laakiin caalamku wuxuu isku raacay maskaxda freshka soomaali in la abuse gareeyo oo dadka xunxun ee caqliga xun xitaa cabayan inay abuse gareeyaan cilmiga lahayn ee aqoonta lahayn ay gubaan waxaa loogu talagalay in soomaali laga dhigo taxt alard laakiin soomaalidu insha allahu tacaala waxay noqonaysaa aclam ma cirku suu eegayay waa aragtay cirka larkiisa waa garanaysaa idinkama sheekeynay bulu iyo cadaan bay nahay cirka calanka cirka iyo dhulka u eeg ee sa u babanaya ee quruxiisa laga yaabee adduunkii qarin kali waaye kaasina naynaku kii kaa isku dayanu qaryana ciiduu jooga ciidna waa madow meel madow baan ku jirnaa laakiin cirku intuu eegaya quruxdiisa iyo daruuraha waxa u eeg waynu garanaynaa qofka daruuraha diidana isagunbaa ku jira asfal saafiliin intaasaan kaga baxay insha allahu tacaala aada baan idin jecelay biidni lkariim waxaan leeyahay aada baan idin jecelay anigu waxaan amaal kayse aada baan idin jecelay asxaabteeda meel kastaa joogtaanba ilaahay waxay idinka baraya subxaana watacaala qof walbo ilaahay dhibaato ku sameeyay inuu ilaahay dhibaatada ka qaado waxaan u barayaa soomaali soomaali ku ashaata laa ilaaha ila allah maxamedu rasuulullah inuu ilaahay dhibaatada ka qaado biidni lkariim waxaan ilaahay u barayaa subxaana watacaala inuu calanka soomaaliyeed nooleeyo waxaan ilaahay u barayaa qofka soomaalinimada naceb iyo qaranimada naceb inuu ilaahay dhulka dhigo waxaan ilaahay ka barayaa subxaana watacaala qof war adduun baa dhammaad waa la ilaawa yama imisaa dhintay yamaa dhintay lama ilaawa kaya waa la ilaawa laakiin maanta haddeen wax ilaaweyno cadowgeenu waa cid walba wallaahi alcadiim kullu soomaaliin ida maa ittaxiduu ila cadow kitir caleyna subxaana watacaala kulli insaan yaakul soomaal saasaa loo haysa soomaaliya waa libaaxi qof walba meel qabsanaya moogto ladooni lacuno moogto laakiin ida ittaxadna usirna iid waxda nakun aqwa dowla fi lcaalam in sha allah biidni kariim aada baa idin jecelahay amal kariimna wuu buuxaa waa dalban kartaan amun baanahaya insha allahu tacaala ayaamaha businesska waan ka seexda waayo lacagta waxma sheegto moogta bini aadamada ka fiican aada baa idin salaamaya holdhabay noo bilaabmay oo dhammaaday imkan iskuulka waa la bilaabayaa qof walba oo soomaalinimada ku dhaarta oo jecel waxaan leeyahay noolaado kii diidana waxaan leeyahay dusfik baryahan dusfik waxa weeyaan dhulka gali weeyaan dusfik marka aada baa idin salaamayaa anoo idin jecel waxaan leeyahay ilaahay nooleeyo dadkeena dhibaato ilaahay dhibaatada ka saaro wixii cadow inoo ah ilaahay ha dilo wixii qaranimadeena naceb alla ha dilo wixii soomaalinimo naceb alla ha dilo iyo qaar kaloo badan aada baa idin jecelahay waa noo malkaysa waxaan leeyahay noolaada aada baa idin jecelayna wabilahi tawfiiq tasbixuna ala khayr kul caam antum bikhayr ciid mubaarak wallahi caw farxadda facebook oo life rabaan life marka laga xiraan yaa war maxaa dhacay facebook warqad somebody use adaa magacaagii maha soo dir proofka subxaana allah wariya ilaahay yaqaana warnima xaaraanimada naga daayada ma innakaba isku soo noqona marka waxay noqdeen soomaalidu jaasuusnima dad badan baynu ku dhex jira bulshadan ku dhex jira oo dadka u jaasuusa dad badan baanu garanay lakin magacoodana sheegama doonay laakiin qofkii soomaali jaasuusa xasbi allah wanicma lwakiil kelmadda xasbi allah wanicma lwakiil waxay leedahay darajo weyn bay leedahay wallahi alcadiim ma tacrifuni ikhwaani kelmadda qofka isticmaala xasbi allah wanicma lwakiil laa tuqadir yani laha daraja kabiira ay xad yactard cala soomaal aw yacmal jaasuus lasoomaal aw maa yixib xukuumadta aw shacabha aw asilha xasbi allah wanicma lwakiil idaa qulna soomaal kulaa tatixi sarax maa kadib calaykum marka xasbi allah wanicma lwakiil kelmadaa markasta isticmaala soomaaliya xasbi allah wanicma lwakiil lana ilaahay subxaana watacaala huwa alkhaaliq alkawn alcadiim wahuwa aladii biyadi lmulk wahuwa cala carshi almatiin isagaana wax dila isagaa wax noolaya laa xad kayra qof kaloo ilaahay ka horeeya ma jirto qof kale ilaahay baan ka weynahay
تصفيك ويسأل، لكن الله سبحانه وتعالى هو على كل شيء قدير. قفك ظلمك هيا كبينت الشيء كالظالمك حق الناس كعنية إن الله يراه. قف البوقف وحكو سمي حسبي الله ونعم الوكيل، كلمة ذاك لك تهلا عيس حسبي الله ونعم الوكيل. قفك ظلمك سمي حسبي الله ونعم الوكيل فيك، حسبي الله ونعم الوكيل فيك. إلهي سبحانه وتعالى خالق العرش العظيم، خالق الإنس والجن، بنكو داي أبدا سلام يا حلا تصبحون على خير إن شاء الله تعالى. حنا صيحوي معالي إن هو حل جان صيحلي إلهي وحن كبر يا أمة الصومالية إن يكون أشهد لا إله إلا الله محمد رسول الله إنه لها كده الوحدة ساق عمو سلافان وحنا ضعفوا دنتين وحي تقوي تقل أستبقى بنا أستبقى بنا إنت حنا نقول تلتين جاهلين تانا والله العظيم جاهل كوني مريا جاهل كوانس قبنا علم قد لا هي قلنك قفك جاهل كا العقد كل شقية الصور كيس كل حنا خاص له والله علم لنا كود لنا العلم قوة الاتحاد بين العلم والله قلت لك يا دونك هدول جاهل دونك حكومة علم بعد دونك حكومة إن شاء الله تعالى يقهم بحكومة إن شاء الله بإذن الله إم سامي الله يسوس كده جينا من جلسة كأل وحي قانو سبوا بس فيك حبنا أنا هين ووضع كمان تصور على بس كده جينا وحي قانو دونك ولا سكو إيريا هل استوى الذين يعلمون والذين لا يعلمون الرسول عليه الصلاة والسلام بس كم تبغى تذكر وحي قانو وهم ما خاصة خبرها إن شاء الله تعالى أدبر من شعر هاي أدبر من شعر لكن هم تمر كان نقطة الدفاع عدنا نقطة أنا وحي نمبر وان قف وبأفكي ساق وعلقويا ويسكر أبكى بالعدمك ما كان جاهلين تحمحون يدتك عقل غاهين يحاسدين تا يدتك على وشد وشقيستا يدتك وشقيش شاية قص فيهم قص فيهم قص فيهم حسبي الله ونعم الوكيل فيهم لا إله إلا الله محمد رسول الله أبدا سلام يا وحد لي هبين وناكس أو عن إلهي وحن كبر أمض صوم على يدي ناكس دون ذلك أنت إلهي تقان يا علم إلهي بري يا أقونت له عقلي قاله اجرشد له اجرنا يا إلهي سبحانه وتعالى بن آدم محلو أبركيا من السقف البي إلهي وحلو سمية تتبع ترى الدون كان كتر بغضم لكن إلهي قد غير زيادة عدد فبانكم مرة عفنا وحسومها مركا واحد من قف كاس وحلوطة لفتنة قفنا وحكمة قفنا وعلم مركا انت فتنة وضع إلهي نققبت سبحانه وتعالى انت علم قال هاي إلهي نققبت انت يا حكومة يستقبل عقل قال إلهي نققبت سبحانه وتعالى انت صومالي دي شيء ايه كالك حيث إلهي نققبت سبحانه وتعالى إلهي وحن كبر يا أمد الصومالي دي الصومالي لا إله إلا محمد ورسول الله كل شهادته إنا متليسة إنو كدر علينا كدقوا يكلين إنو هاي عالم كده نمريه انت نعبنا إلى هذا الكدقة طس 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 ملك آد بدين سلامي يا الله لهبين وانا أكسان حلي غانا كل سمات شيء يومي دبران لايف لكن فيسبوك اللايف إيسو نقضوا مدين شيء قبشا دعادنا إذن كيدن كسو عطا ضدك إتشي علي التاقر يا شاو حلي ألف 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 تحية لكم أشكركم بالله من قلب لقلب والله العظيم يعني الأصحاب مهما كان العمر الإنسان ما يعني الله سبحانه وتعالى اللي قدره هو يكون لكن لما يكون إنسان قلبه نظيف يكون نظيف ما كنت دعاني سقلبك دعاني صاحب أكبضا دورك وين كان هاي أنا الكيسة بريها لباتوين كد مكوان توتشي وحن توتشي وحن وغاد لباتوين رقة إن كبن دوين كوان رقة مكا إن شاء الله كواسا نحوق صاريا هذي وناك سؤال ريال أنا ودن شعر وحن لا يتصفى على في خير إلهي وحن قبري أمضى الصومالة لأن نقضان لبقلوا إسوا الله يستعلس شعر هذو غير غايو انت صومال اذا لماذا نعبنا الهي وكدق طز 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 كلمه طز اوغاد تحت او 000 بوقت اد بن سلام اتسمع على خير طب بدن بان شعلو فيسبوك ولا صاحبه واد احترامه وقالي وقلبي مرنا كم مغنات وحق شعل او هذول دقيقه اللي حق كون الى سبحانه وتعالى وان دي رايتهم تكون مع العلماء بيقولها ساكر غيره دول رايت الاسلام رايت الاتحاد مر بين رايد الإسلام سواء على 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 سمو سواء ببنا سمو إن شاء الله تعالى وفي البول حقره أما الحقد أو حلو حقد هند الأفك بن آدم كي علم ودنتي ونور الإسلام وكأدب من سلاميات على خير حبيبي وناتسنا وعلى الله يكون خصوصا نقضي إلى هذه البركة والمينة شوكتان بقص على خير كل عام وأنتم بخير وعيد مبارك وعاد الله علينا بالأمن والبركات ألف سلام مع السلامة باي.